موسیقی نقطه تیج تقدیم می کند قصه زنی مکار. یک جوان میگوید که پدرم در خردسالیم وفات کرده بود و سرپرستی عائله به دوش مادرم گردید. مادری بیچاره‌ام در خانه های مردم کار میکرد و مرا به مکتب داخل کرد. پس از ختم مکتب مرا به دانشگاه داخل نمود. دانشگاه را نیز ختم کردم. من که بسیار یک جوانی با آداب و خوش اخلاق بودم. روزی نمایندگان تشکیلات های خارجی مرا به کار قبول کردند. بعداً مرا دعوت کردند به کار. با مادرم خیر و خوش کردم. در آن لحظه ها چشمان مادرم پر از اشک شدند و گفت: جگربندم، احتیاط باش و همیشه مرا از احوالت خبردار کن. به من نامه بفرست پسرم تا از سلامتیت با خبر باشم. با امید رفتم به ملک غریبی از پی رزق و روزی. مدتی 5 سال مسافر شدم. مدنیت غربی به من تأثیر کلانی رسانید. صاحب وظیفه و جای کار گردیدم. در آخر پول بسیاری به دست آوردم. به کشور خود برگشتم. اما آداب و اخلاق و معامله نیکی را که پیشتر داشتم از دست داده و با طرز جهانبینی دیگر برگشتم. مادرم خواست مرا به دختر شایسته خانه‌دار کند، اما من قبول نکردم و گفتم من از عائله ثروتمندان و زن زیبایی را میخواهم. در آخر چنین هم کردم و چنین زن هم گرفتم. همراه مادرم در یک خانه زندگی میکردیم. بعد گذشتن 6 ماه زندگیم روزی از کار آمدم و زنم را دیدم که گریه میکرد. چون پرسیدم: ای زنک، این چی احوال است؟ چی واقعه شده است؟ بعداً زنم با آواز گریان چنین شکایت کرد: من از این بیشتر طاقت آن را ندارم که با مادری تو در یک خانه زندگی کنم. آن جوان از مادرش در غضب شده او را از خانه‌اش پیش کرد. مادری بیچاره با فرزندش نگاه میکرد و میگفت: جگربندی عزیزم، خداوند تو را خوشبخت گرداند. این دعایش را تکرار کرد و از خانه برآمده رفت. بعد چندی چون غضب جوان دور شد و خدمت‌های مادرش به یادش آمد، به سراغش برآمد. ولی او کیها رفته بود، او را دیگر نیافت. اما زنش از این عملی شوهرش بسیار خوشحال شده فکر و ذکر جوان را بیشتر به خود مفتون می ساخت و به حسن و جمالش محبت مادر را از قلب وی دور ساخت. دیگر باری هم به یادش نمی آمد. با گذشت زمان آن جوان بیمار و در بیمارخانه بستری می شود. مادرش از بیماری پسرش خبردار شده به بیمارخانه آمد. هنگامی میخواست به نزد پسرش درآید، کلینش او را استقبال گرفت و گفت: از اینجا برآمده رو، پسرت اینجا نیست. تو از ما چی میخواهی؟ از پیش ما دور شو، ما تو رو دیدن نمیخواهیم. مادر باشد ناامید و گریان پس رفت. آن جوان بعد چند شفا یافته به خانه اش می آید، ولی از نو باز بیمار می گردد و به بیمارخانه می افتد. در مدت بیماری طولانی وظیفه اش را از دست می دهد و قرضدار هم می شود. آن دوست و آشنایی که داشت همه از وی دور می گردند و او به کسی در کار نمی شود. آن جوان می گوید: در چنین حالت دشوار و ناگوار زنم روزی گفت:
дигар дар ту на вазифа мондаву на обрӯ байни мардум. ман ин марди бепулу беморро чӣ кор мекунам? ман бо ту зиндагӣ карданро намехоҳам. ҷавобамро деҳ гуфт. ин бароям бисёр як зарбаи шадиде буд. дар охир маҷбур шудам ҷавоби занамро додам. вале ин ҳодиса маро ба худ овард ва ман донистам ки бо сабаби пеш кардани модарам инро сазовор гардидам. баъди ин ба ҷустуҷӯи модарам баромадам ва бо кӯшишҳои зиёд ӯро дар яке аз хонаҳои бепарасторон ки бо хайру эҳсони мардум зиндагӣ мекард дарёфт кардам. модарам аз гирияи бисёр рангу рӯяш тағйир хӯрда қоматаш хамида буд. вақто ки модарамро дидам, худамро пеши пояш партофтам ва бо овози баланд гирья кардам. ӯ низ ба гирья даромада бо ҳам чанде гирья кардем. сипас ӯро ба хона овардаму қасам хӯрдам ки ҳаргиз танҳо намемонам. акнун якҷоя бо модарам беҳтарин ва некбахтарин рӯзҳои ҳаётамро ба сар мебарам. азизони дил, ҳуқуқи падару модарро поймол кардан касру расвои дунё ва охират хоҳад кард. худованд мефармояд ки ба падару модари худ чӣ навъ муомила карда бошӣ. аз писари худ ҳамонро интизор бош.